ڪر ڪو. زناور آ ڇا اندر به؟ ها ڏس يا ڪو ڪيلو ته ڪير ڪونه پيو چوري ڪري. ڪجهه ته آهي اندر. ڏسون وري اندر. هل هل. هلون هليا. در ڏس هن ۾ ته ڪونهي. الائي يار ڪالهه صاحبن به خبر هلائي ته اي سي صاحب بدبودار اٽو الاهي ڦٽي ڪيو ان ڦٽي ڪيو اٿس ۽ مل جي ڀرسان هي ڪيلو ئي آ هن ۾ ته پاڻ ڳولي ڳولي ٿڪجي پيا هتي ظاهر ئي ڪونهي. نه نه آهي صحيح ڏاڏا ڪيلي ۾ پر هاڻي پاڻ ٽي ٻارا ڳوليا نه آخري ٻارو آخري جيڪو مل جي ڀرسان آهي نه انهي ۾ هلون الله ڪري منا ڪري لڀي پئي يار گڏهه مارا بک تي بيٺا نه اهو ڀلا بدبودار اٽو ان کي کارايون ڏسو اهو بچندا يا مرندا. ڏاڏا او ڏاڏا ڀڄو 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 اچو اچو لڀي ويو. هت خالي آ ماما هن ۾ ڪجهه ئي ڪونهي. اڙي پوء خالي آ سمجهه لڀي ويو هاڻي پير کڻ اڙي ٻيو جو ٻيو جو هتي اٿئي اٽو هتي اٿئي. اڙي هي به خالي آ. پوء هتي ئي هوندو نه ڇي ٿي سگهي رات ڪتا آيا هجن ماٽو کائي ويا هجن. آهي ڪو خالي ڪٽا اڇلي آيا هن تي. اڙي بابا ڀريل هئا پر جانور کائي ويا هوندا. هل اڳتي هل پاڻ کي ڀريل لڀندا ڀريل. هليا هليا. اڙي هي پيو آ. ڏاڏا او ڏاڏا لڀي ويا لڀي ويا لڀي ويا. کول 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 گڏهه بک تي هن واقعي صاحب پڻ صحيح ڳالهه ڪئي ديسي صاحب ڪٽا ڦاڙي بدبودار اٽو ڦٽي ڪيو اسان ڳولي ڪڍيو اڪيلي مان ڌڪ بتايو اٿئي پنهنجا هو پنهنجا. جمعا تون هي ڇا پيو ڪرين اسين ڳولي ڳولي اسان کي ٺڙڪا هڻي رهيا ڇا آهي. اڙي بابا مارا گڏهه بک تي بيٺا ڪلهه خبرون پئي هليون ته اي سي صاحب اقبال فلور ملي ۾ آيو آ اتي جيڪو اٽو هو نه بدبودار اهو ڦاڙي ڦٽي ڪيو اٿس ڪيلي ۾ سو ڏاڏي کي مون چيو هل يار گڏهه دعائون ڪندئي هلي اٽو ڳولي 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 ٻه ڪلاڪ ٿيا آهن هاڻي هٿ ڪيو اٿئون کولي ٿا توهان کي ڏيکاريون. اسين به کائڻ آيا هلون اسان به گڏهه بک تي ويٺا آهن. ٻڌ هي ته چوندا مال به ڪونه ٿو کائي تون گڏهه مارائيندين ڇا؟ اڙي پوء مال ڪونه ٿو مال ۾ ڪهڙو آ مينهون رڍون ٻڪريون اهي ٿيون اچن نه مال ۾ گڏهه مال ۾ شمار ڪٿان ٿو ڀيڙا چريا. بنا ساهه ڀري شيء کائيندو مري پئي ته اڙي ڪونه مريندو ڪٿي اٿس بدبو ڪير ٿو چئي بدبو اٿس. الائي سڀ پيا چون بدبو اٿس اڇليو وڃي ته ڏاڏا کوليس هي ڏس. اڙي هي ڇا آهي ڏاڏا؟ اڙي هي ڇا آهي؟ اڙي هي ته اٽو ئي ڪونهي ته ڪيلي جا پن ئي اٿس ڀتر. اڙي هن ۾ ڪونهي اٽو هن ۾ آ ڏاڏا اهو کول هن ۾ آ هن ۾ آ. مونواري ۾ آهي. اڙي ڀلا هي ته هي ڳرو اڙي هي ته ڀتر اٿس. هن ڏاڏا کول کول. اڙي هي ته پٽ اٿس. اڙي هي ڪا خدا جي مار پوين پوئي پئي چوندي اٽو جيڪو آ سو ڪچري وارو سو ڦٽي ڪري آيا آهن. هي ته هي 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 ته پن نڪتا اٿس سائين هي. تڏهن پوء جيڪا پاڻ محنت ڪئي. وري معنيٰ ڪوڙ پئي هنيو نه. ڪوڙ پئي هنيو ته بدبودار اٽو اي سي صاحب ڪيلي ۾ ڦٽي ڪري آيو هو. ٻه ڪلاڪ ٿي ويا آهن اسان جا لاهه نڪري آيا آهن. اسان ٻه ڪلاڪ محنت ڪئي. ٻڌ ٻڌ اهو توهان کي ماڻهن ڪوڙ هنيو ٺيڪ نه هو اڃا پيو اٿئي اتي. ڪٿي؟ اهو ساڳي ئي ماڻهو کائيندا هي مڙئي اهو جيڪي نه شوشو هليو هيو. پوء هيڏيون خبرون پهريون ته اي سي صاحب بدبودار اٽو ڦٽي ڪيو آ. اهي ڪوڙيون خبرون ٽي ويء تي پئي هلايائون، هي ڪجهه به ڪونهي، اٽو پيو آ، ان به اتي پيو آ، مل تي. ساڳيو ڪنو اٽو ماڻهن کي پيا کارائين. سڀ کارائين پيا. اڙي خدا جي ڪا مار پوء اسان کي ڇا لاء لوڙايون، اهي اسان کي پيا. توهان به چريا آهيو نه ماڻهن جي خبرن تي لڳي پيا آهيو. اڙي يار.